السلام علیکم، چارن مارکا، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کماندے پئے ہوسو، مارکا تیاری کر کے ویندے پئے ہیں دعوت تے، عثمان پوری تے توقیر تے میں تے ڄلدے ہیں، ݙیہدے ہیں پروگرام کیا ہے، تے تساں جڑے رہو ہے تے مزیدار ول ولاگ تھیسی۔ پروگرام کیا ہے، کیتے مولوی آکھن، مولوی ہن تے مطلب مارکا ہݨ تیاری کیتی ویندے ہیں تے ویندے پئے ہیں۔ اے سارے نال ہوئے کھڑے تے جب اے پچھوں آندے پئی ہے پارٹی، بس ویڈیو ڈیلیٹ کر ݙیندے ہیں۔ اتھے توڑ پہنچ کے کنویں دا باغ تے امرودیں دا باغ ہے تے اڳوں لیبر ویندی پئی ہے۔ ایں باغ دے وچوں ہی کٹ چھاڑیا کہ ایں دے وچوں ہے۔ میں کہ ٹھیک ہے، رے ویندے پئے اڳوں۔ کاپڑ کاپڑ گھتی ویندن۔ میں کہ دھیان کرے پٹائے کشا نہ، ٹھیک ہے۔ کیونکہ مالک ودے اتھے نہ بھوئی بھی ہے تو ماحول ݙکھیساں، ٹھیک ہے، ماحول ݙکھینا۔ جی ہاں۔ ہوا گھلی تھی، میرے وال کہیں ویلے ایں ویندے پن، کہیں ویلے ایں ویندے پن۔ تے تہاکوں میں وکھینا چاہنا پوئی ہن وے۔ تے ایں سائیڈ تے اے نہ پوئی ہن وے، ݙیہدے پئے۔ اے نہ پوئی آئی وے۔ تے اے ماشاءاللہ امروز۔ اے۔ تے ہݨ امرودیں دے وچوں تے کاپڑ کاپڑ ہݨ گھت تے ویندے پئے ہیں۔ دعوت تے لیبر بھتی ݙیکھو تاں بھائی۔ اچھا، اے مارکا ہے انگور۔ ݙیہدے پئے۔ اے پھل حالی کائنی تھی زیادہ، مطلب حالی کائنی پکا ہے۔ کنوں دے، کنوں باغ مک ڳئے۔ کوئی داݨا داݨا او نکا جیہاں کماݨا تھیا کھڑے۔ تے پھل کھڑن وے۔ بڑے بڑے گلاب دے ایݙے کھڑے لڳدا۔ ایݙے پئے۔ ہݨ سئیں امبیں دے باغ دے وچوں تے ہݨ ایں کٹ شٹ ویندے۔ کیونکہ عثمان کورے منانے اساں وی۔ چنڳا بھلا سفر ہے۔ سارے گھر کولوں گھنٹے دا سفر ہے۔ ٹردیں۔ جے اگر سپیڈ ماری ونڄوں تاں۔ أبواب الجنان وغلقت، أبواب جهنم وسلسلت الشياطين۔ رواه البخاري ومسلم أو كما قال۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا نبي الملاحم ويا رحمة للعالمين۔ حمد و ثنا توں بعد تشریف فرما علماء ذی وقار، قراء و حفاظ کرام، شہر توں، آس پاس توں تشریف فرما بزرگو اور نوجوان بھائیو، دعا ہے اللہ تعالیٰ اڄ دے ایں جلسے کوں جلسۂ عظمت و شان ماہ رمضان اور محفل عظمت و شان حرمین شریفین طیبین اور حصول عمرہ دے اتے اظہار تشکر دا اے پروگرام، اس دے اندر آپ سارے دی تشریف آوری، بندہ احقر دی شرکت اور حاضری، انتظامیہ، محمد مجاہد برادران، انہاں دا خرچ کردہ رزق حلال اللہ تعالیٰ قبول اور منظور فرماوے۔ محترم بزرگ حاجی اللہ ݙیوایا، جنہاں کوں اللہ تعالیٰ نے حرمین طیبین دیاں زیارتاں اور سعادت عمرہ بخشی، اللہ تعالیٰ انہاں دی کوں اللہ تعالیٰ اپݨا گھر، پاک رسول دا در بار بار ݙکھاوے۔ جی، جی، ہک منٹ، ہک منٹ۔ آوݨ والے عظیم مہمان، ماہ رمضان دی عزت قدر کرݨ دی اللہ توفیق عطا فرمائے۔ اس کو آواز۔ إن أول بيت، بے شک سب توں پہلا کوٹھا، سب توں پہلا حجرہ، کمرہ تے روم، وضع للناس، جس سب توں پہلے کوٹھے کوں بݨایا ڳئے للناس، خلق دی بھلائی واسطے، مخلوق دی خیر خواہی واسطے، سب توں پہلا کوٹھا جیڑھا زمین تے بݨے، للذی ببکۃ، او برکتیں والا مکۃ المبارکہ ہے۔ مبارکا وہدی للعالمین، او نگری ہے مکہ پاک دی جیڑھی تمام جہانیں کوں ہدایت ݙیوݨ والی ہے۔ فیہ آیات بینات، بیت اللہ شریف دے اندر، خانہ کعبہ دے اندر اللہ دیاں قدرت دیاں واضح نشانیاں وی موجود ہن۔ مقام ابراہیم، ہنیں اللہ دیاں قدرت دیاں نشانیاں وچوں ہک نشانی ابراہیم علیہ السلام دے پیریں دے نشان اڄ وی پتھر دے سینے وچ موجود ہن۔ مقام ابراہیم، ابراہیم علیہ السلام دے پیریں دے نشان، انہاں دے قدمین شریفین دے نشان پتھر دے سینے وچ بطور نشانی قیامت تک او موجود ہے۔ اڳاں فرمایا، ومن دخلہ کان آمنا، جیڑھا رب نال منیوے واسطے حرم داخل تھیسی، خدا امن عطا فرما لیسی۔ ومن دخلہ کان آمنا، جو حدود حرم میں داخل ہو گیا، وہ امن پانے والا بن گیا۔ ومن دخلہ کان آمنا۔ اس توں بعد رب نے فرمایا، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ اللہ دی رضا واسطے بیت اللہ دا حج فرض ہے اوں مسلمان تے جیندے کولوں آوݨ جاوݨ دا خرچہ وی ہے، ٻالیں دا ٹکر وی ہے۔ جیندے کولوں ٻالیں دے راشن دی وی حیثیت موجود ہے تے استطاع الیہ سبیلا، جیکوں طاقت ہے، استطاعت ہے کہ او ٹکٹاں وی بھر سڳدے، خرچہ وی کر سڳدے، ٻالیں دے راشن دا انتظام وی کر سڳدے۔ قرآن آہدے اوندے اتے بیت اللہ دا حج کرݨا فرض ہے۔ اس توں بعد فرمایا، ومن کفر، تے جیندے کول پیسہ وی ہا، جائیداد وی ہئی تے کافر بݨ ڳئے۔ یعنی اوندے کول سب کجھ ہا، پر یار دی نگری ݙیکھݨ نہیں آیا۔ جئیں کفران نعمت کیتے، فإن اللہ غنی عن العالمین، بے شک اللہ تمام جہانیں کولوں بے پرواہ ہے۔ اتھے ہک حدیث پاک دی سݨ گھنو، نبی علیہ السلام فرمائے کہ من وجد سعۃ، جیندے کولوں طاقت ہئی، توفیق ہئی، صحت ہئی، پیسہ وی ہا، حج بیت اللہ دا کر سڳدا ہا، پر پیسے کوں پیارا کیتس تے حج کرݨ نہیں آیا۔ جیندے کولوں وسعت ہئی، حیثیت ہئی، توفیق ہئی، آ جا سڳدا ہا، حج بیت اللہ کر سڳدا، زاد راہ اور راحلہ دے اتے قادر وی ہا۔ اے عربی والے ڄاݨن، ساݙا سرائیکی اور ڄٹاکے انداز دا معنی بݨدے، جیندے کولوں طاقت وی ہئی، پاور we ہئی، پیسہ وی ہا، آ جا سڳدا ہا، حج بیت اللہ دا کر سڳدا ہا، تے جیڑھا یار دی نگری ݙیکھݨ نہیں آیا۔ حیثیت وی ہس، پیسہ وی ہس، پر حج کرݨ نہیں آیا، اور حج کیتے بغیر مر ڳئے۔ نبی سائیں فرمائے، فلیمت ان شاء یہودیا او نصرانیا۔ سائیں فرمائے، اونکوں آکھ ول یہودی بݨ کے مر، عیسائی تھی کے مر، نہ توں ساݙا نہ اساں تیݙے۔ مطلب ہے جیویں نماز ڄاݨ ٻجھ کے کھناوݨ والا عملے وچ کافر ہے، نماز ڄاݨ ٻجھ کے نہ پڑھݨ والا، من ترک الصلاۃ متعمدا فقد کفر۔ حدیث آہدی، ڄاݨ ٻجھ کے جئیں سجدے کھنائن تے نماز نہیں پڑھی، ایندے وچ تے کافر عملے وچ کیا فرق ہے؟ جیویں نماز نہ پڑھݨ والے واسطے دھمکی ہے، ایویں جمعے دے بارے سائیں فرمائے، دل آہدے میں مصطفیٰ کریم دا، نماز ہووے جمعہ دی، اذان ڳئی ہووے تھی، خطبے اکھیج ڳئے ہوون اور تکبیر تھی ڳئی ہووے، صفاں تیار ہوون۔ سائیں فرمائے، میں مصطفیٰ کریم جمعہ پڑھاوݨ واسطے مصلے تے آ چکا ہوواں، پر میں دل آہدے جمعہ آپ نہ پڑھاواں، کہیں ٻئے کوں مصلے تے کھڑاواں، تے میں ونڄ کے ایمان والے دے گھریں جھاتی پاواں، او کون ہے جیڑھا اٹھویں نماز اتی کانڈے سݨ کے الاوݨ نہیں آیا؟ پر میں دل آہدے احرقوا بیوتہم، جمعہ نہ پڑھݨ والا، اونکوں تے اوندے پورے ٹبر تے خاندان تے اوندے گھر کوں میں نبی ہتھ نال بھا نہ لاوݨ والا۔ مطلب اے فرائض کوں چھوڑݨ والا تے ڄاݨ کے ترک کرݨ والا، اوندے واسطے بڑے دھمکیاں ہن۔ جیویں نماز نہ پڑھݨ والا چنڳا نہیں، جمعے کوں چھوڑ ݙیوݨ والا چنڳا نہیں، جیندے کول طاقت توفیق آئی تے حج کرݨ نہیں ڳیا۔ نبی سائیں فرمایا، او یہودی بݨ کے مرے بھاویں۔ ہار تے مکریا ڳئے۔ کافر تے لفظی معنی جیندے کول سب کجھ ہا، ولا وی کافر بݨ ڳئے۔ کافر تے ہک معنی ہوندے کلمہ چھوڑݨ والا، ٻیا ہے نعمت کولوں منہ موڑݨ والا۔ رب نعمت ݙتی ہے پر کفران کیتے سی، شکران نہیں سی کیتا۔ فإن اللہ غنی عن العالمین، بے شک اللہ، اے بندہ تاں جتھ رہ ڳیا، رب کوں یکے جڳ دی پرواہ کائنی۔ اے ہک تاں ہک رہ ڳیا، رب کوں سارے جہان دی پرواہ، کوں واٹس اپ کرے۔ کجھ تہاݙی سمجھ، ایکوں خدا کوں کال کرے، کوئی مطلب اے میسج بھیجے، کوئی خط لکھے، جݨ پیسے تیݙے کول ہن، ہر وکدی دکان واسطے ٹھپی چائی ودے۔ سودے تھئے ہوئے ایکڑیں دے اتے لوکیں دے چیتے رلائی ودے۔ پیسے ودھا کے لوکیں دے انتقال پٹوائی ودے، اݙے تے اکائے آ کے، کراؤ واسطے ہݨ دیر پئے ڳئی۔ مطلب کجھ لوک ایسے نہ تو بھوت بسے بھڄ دے، رب سݙویسی تے ول ویساں۔ بزرگ آہدن، صحت وی ٹھیک ہے، پیسہ وی ہے پیا، ولا وی نہیں ویندا حرمین تے ہتھوں آہدے رب سݙویسی تے ویساں۔ او آہدن، ݙر کتھے کافر نہ تھی ونڄے۔ ہتھوں ایں آکھ جو میں کل دا ویندا، اڄ ویساں، ہر حال اچ ویساں، کجھ آپ وی تاں تکڑا تھی۔ ایویں ول ہر نمازی آکھے رب سݙیسی تے مسیت ویساں، ول بانگاں کس واسطے؟ ول روزے دار وی آکھیسی رب میکوں توفیق ݙیسی تے سحری کریساں، ول روزے دارو اللہ رسول دے پیارو دے ہوکے کہیں واسطے؟ مطلب ہے کہ ساکوں اے نہیں آکھݨا، کجھ بندے نیکی نہ کرݨ دے نال ول دلیلاں ݙیسن، تکڑے تھی ویسن۔ قرآن تے ڳالھ مکائی ہے کہ جیندے کولوں سب کجھ ہا، پیسہ پا، جائیداد، صحت ہئی، ولا ہی نہیں آیا، کافر تھی ڳئے۔ ایندی تاں ایندی، رب کوں جہان دی پرواہ کائنی۔ اے تاں ہک رہ ڳیا نا، فإن اللہ غنی عن العالمین۔ تے جیڑھے حج عمرے تے جاندن، سعادتاں کیا پا کے آندن؟ حدیث آہدی ہے، جیڑھا بندہ حج تے جاوے، او ونڄݨ کول پہلے جینکوں روائی ودے، رڑوائی ودے، بھاویں ہتھ ٻدھ مناوے، بھاویں آپ کھلے کھاوے، اوݙے بعد جاوے جڳ کوں منا کے آوے۔ جیڑھا ٻئے کوں روائی رڑوائی ودے، او پہلے جڳ دا قرضہ لہیوے۔ جینکوں ماریا ہاسی چاٹ چٹوڑا دھکا، مک چاٹ، جینکوں ماریا ہاسی اپݨی کنڈ حاضر کرے۔ بھاویں اپݨی کنڈ تے کھلے کھاوے تے بھاویں پٹکا پیریں تے رکھ پرلے کوں مناوے، اوݙے بعد جاوے پہلے جہان کوں مناوے۔ تے جیڑھا پیسہ حرام دا چائی ودے تے مال ٻئے دا چائی ودے۔ نبی علیہ السلام دا فرمان ہے، کئی حاجی عمرے آلے اینجھے ہوسن، پندھ ڈھیر کریسن، پیدل سفر پیریں دا پندھ، حرمین پڄ ویسن، چادر جاں ݙو چادراں ہوسن احرام دیاں، جیں ویلے خانہ کعبے وچ داخل تھیسن، حجر اسود دے سامݨے آ کے آکھسن، لبیک اللہم لبیک۔ رب فرمیندے فرشتے کوں آکھ، لا لبیک ولا سعدیک حتی ترد ما فی یدیک۔ جہان کوں رویسیں، ہک کوں منیسیں۔ تے پیسہ حرام دا چا کے ول سارے نہ پکڑیسیں۔ اتھائیں او ٻولے نا، مطلب ہے کہ شاعر منظر او آہدے کہ اے سوچ توں سچ ݙس آدم، انصاف کریں، تیکوں رب جوڑیا بیکار تاں نہیں۔ اتھاں آدم توں مراد ہے اولاد آدم، ساݙے ابا دے ابا ہا، او وݙی عظیم ہستی ہے۔ سچ ݙس آدم انصاف کریں، تیکوں رب جوڑیا بیکار تاں نہیں۔ ونڄ جے تک ونڄ کائنات کوں پھر، آسمان کوں چیر دیوار تاں نہیں۔ اے سوچ دعائیں رد کیوں ہن؟ اے سوچ دعائیں رد کیوں ہن؟ ناجائز تیݙی گفتار تاں نہیں۔ جیڑھا لقمہ منظر پیٹ اچ ڳئے، خود فیصلہ کر مردار تاں نہیں۔ جیڑھا لقمہ منظر پیٹ اچ ڳئے، خود فیصلہ کر مردار تاں نہیں۔ کجھ اپݨے نیاݨے دے حق کھا کے بھڄ پوندن۔ خیر مطلب ہے جیڑھا جڳ کوں روا کے ڳئے یا پیسہ ٻئے دا چا کے ڳئے، اوکوں فرشتہ آہدے، حتی ترد ما فی یدیک، جو کچھ تیرے پاس لوگوں کا مال ہے واپس کر۔ ونڄ انہاں دا قرضہ لہا، لاہݨا ݙے، ول ول آ۔ ہک ݙو چیزاں ہن، بندہ جاوے، جڳ کوں روا کے نہ جاوے، پیسہ ٻئے دا چا کے نہ جاوے۔ ݙو چیزاں، اور تریجھی چیز ہے واپس جئیں ویلے آوے، ول کاتیاں کہاڑیاں کاپے ٹوکے بھڳئی آوے، پراݨے دڳ وساری آوے، ول جئیں ویلے آوے، اوندا اٹھݨ، ٻہوݨ، الاوݨ، ٻولݨ ݙساوے جو واقعی حاجی ودا الے، عمرے والا ودا گفتگو کریندے، اوندا انداز، اوندی گفتگو، اوندا طرز تکلم، اوندا الاوݨ ٻولݨ ایسا پیارا ہووے، جیڑھا اونکوں تے نگاہ پاوے۔ رب نال الاوے، جتھاں ایکوں سݙائی اتھاں میکوں سݙا۔ سبحان اللہ۔ ول سمجھو حج قبول ہے، عمرے دی سعادت منظور ہے۔ بھاویں 500 جہنمی ہوون، ہوون کلمے آلے۔ یا کو ہن کلمے آلے، پر ہن دھوڑ دوزخ آلے، چکڑ آلے۔ اے سمجھے، ہک او کار ہے جیڑھی شو روم توں لتھی ہے تے زیرو ہے، ٻئی او ہے جیڑھی مطلب ہے کہ ایݙو گارے تے گبر وچ پھس ڳئی ہے، ایݙو تے پاݨی کم کریسی، ٻئی درخت نال ونڄ ٹکرائی، اتھاں وݙاݨ کم کریسی۔ اے سمجھے ڳالھ کوں، مومن بہشت ویسی پر سروس کرویسی۔ کتھائیں فقط ایویں چھڑک ٻوہاری کم آسی، کتھائیں تکڑا پاݨی تے ڈک سروس، تے کتھائیں تاں جو اوندا ڈینٹر دا وݙاݨ۔ دیکھو۔ جیڑھے کوئی کنوں میرے ہتھ کھا ٻیٹھے۔ کوئی نہ۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک۔ طبیعت سیٹ ہے؟ شکر الحمدللہ۔ خوش ہے؟ ٹھیک۔ شعر پڑھے نا اپݨے سارے۔ جی، جی۔ او ماں۔ نہیں، انہاں اے وی کم کر شروع کر ݙتے یار۔ ماما، اتے، اتے، اتے۔ او ݙیکھو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٻہو، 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 موبائل تلے دھیان کر تے پرو پے وے۔ کیا پے؟ موبائل۔ کیا؟ ٹھیک ہے وے۔ طبیعت ٹھیک۔ طبیعت یار ٹھیک ہے۔ ٻہو۔ ٻیا مڑا۔ ٹھیک۔ ٹھیک ہے، یا حبیبی، یا ہیو، ہیو۔ چڑنا چا کریندے ہن۔